اول ما ابو رزيقه ينزل رجله تفلت او يده تفلت وقف الوقت. خلاص يلا. اقول لك كابتن. ال timer جاهز؟ يلا يا كابتن. ال timer جاهز معانا؟ لا يلا. والله ثقيل. ال timer جاهز؟ قولوا لي ركب جاهز. وزنك هذا خله 60 ثانية ما في خله مشكلة. كيف. 60 ثانية. يلا بطل يا شاطر. يلا ابو رزيقه. ابو رزيقه هو ابو رزيقه هو ابو رزيقه. حيدوك دقيقة وحيوصلوا لك اياها ل3 دقائق. إذا وقفت لنا 3 دقائق أنت مرة بطل، أنت أقوى رجل في العالم. ايش له؟ خلي انت بطل. أرض السماء، أنت حوت الأرض، حبيبي. أنت حتصير بس هذا فراشة هذا الدنيا. جاي هذا جاي. 1 يلا. 2 ال timer جاهز؟ قولوا لنا ما في مشكلة. Okay. والمجرة. أيوه أنت جاهز؟ عضلاتك جاهزة؟ ها؟ عضلاتك جاهزة؟ نتمرن قبل شوي. رجولك كل شيء تمام؟ اسال اسامة. مو بصحيح مو ابو بصحيح. رزيقه تعال امسك. ابو رزيقه امسك. 1. لا هعد لك 2 3. يلا. امسك هنا. ما لك شغل، ما لك شغل. طيب 1 ابو رزيقه 2 كفو. ابدا timer. الله عليك يا ابو رزيقه، والله انك الله عليك يا ابو رزيقه، انا اقول لك الله عليك يا ابو رزيقه. ابو رزيقه بدا حيطول خلاص بإذن الله. بدا. ابو رزيقه بيطول. ماسك كله ما عليك، مسموح يا أخويا؟ ما يقدر يمسك الحمراء بس. يا سهل. الله عليك يا ابو رزيقه. مسموح ابو رزيقه ولا مو ترى مسموح؟ عضلاتك بدات ترتخي، عادي. انا شايف ان عضلاتك حبيبي. بدات تطيح. ابو رزيقه لو سمحت مجدي لا، انت مشرف لا، ما المسابقة عليك. بس ما تجلس ما عليك، ما عليك. لو سمحت لو سمحت ما عليك. لو أبو رزيقة سمحت ترى بديت تعرق. خلي شوية شو اسمه ده بديت تعرق يا ابو خلي رزيقه. شوية ده لو سمحت يا مجدي، لو سمحت مجدي. ابو رزيقه والله عضلاتك مجدي، لو مشدودة سمحت. ترى ممكن ترى يجيك مشكلة في العضلة. لو سمحت يا مجدي لو سمحت. يا أبو الله رزيقة. ابو رزيقه اديني peace بالله. يا ابو رزيقه. حبيبي ابو رزيقه. يا اضغال الحياة. الله ابو رزيقه. ابو رزيقه. ابو رزيقه. ابو رزيقه. صدقني باذن الله تعالى انك تجلس 6 دقائق طب تعال ما كده. عندك اي مشكلة حبيبي. ابو رزيقه انت كفو يا شيخ. تكلم معي يا أنت ابو كفو. رزيقه، تكلم معي. ايش تبي؟ طيب اي لا تتكلم. تكلم معي يا ابو رزيقه، اي تكلم معي. بقول لك حاجة. الحين عدت دقيقة. اللعبة فارس لو سمحت هناك، اسامة لو سمحت هناك. يا توم جيري، يا توم هذا ايه هذا ثابتكم اخذ اجازه امس. اهدى روح هناك. نعم ايش تبغى؟ إيه. نعم يا ابو فله. رزيقه خليك معايا. نعم تفضل يا ثابتكم خليك معايا، اخذ اجازه ثابتكم اليوم. لا تضحك لا تضحك يا ابو رزيقه، ترى عندك شنب ابيض ليش؟ ليه؟ ما ادري. المهم اسمع، كيف حالك؟ الحمد لله. ايش حقه؟ بخير. طيب. طيب. ايش علومك؟ الحمد لله. دزوله. دزوله. طرشوله. طرشوله. ودوله. ودوله. اطلعوا له. طلعوا له. ترى العرق باين في قفاك وانفك عرق، لو يجيب zoom على الله انفك كفو أنفك يا ابو معرق. رزيقه. ابو رزيقه. ابو رزيقه. ابو رزيقه ترى شوف، كمل كمل ترى يا أبو هذه رزيقة. الحركة ممكن تسبب لك الم في ظهرك. عادي عادي. والله ممكن أبو يصير لك رزيقة، ألم في كمل، ظهرك. كمل والله كمل. خذ مني كم أبو رزيقة. الحين كم وصلنا؟ ترى عرقت يا ابو لسه، رزيقه. لسه. يا ابو رزيقه لسه. عرقت. باقي دقيقتين لسه. باقي ترى باقي لسه 63 ثانية. دقيقتين. 63 ايوه ثانية. ايوه 63 ثانية. حيطيح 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 63 حيطيح. ثانية. بدا يعرق بدا يعرق. شوف دام بدات تعرق 50 ثانية ابو أبو رزيقه. رزيقة. ابو رزيقه انا بطلب منك طلب 50 ممكن؟ ثانية. اسكت. بطلب منك طلب ممكن؟ بطلب منك طلب. طول فيها طول فيها 50 ثانية. طول فيها هنا. 50 ثانية. بطلب منك طلب. 50 بطلب ثانية. منك طلب. 30 اسمعني. ثانية. اسمعني. يما. اسمعني. يما. اسمعني. 30 ثانية. اسمعني. موال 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 اطلع بموال اطلع بموال. ما باقي شيء. إيه، كلام فارس ممكن طرزان. ترجع هناك؟ اطلع بموال حبيبي، اطلع بموال، اطلع بموال، اطلع بموال، اطلع بموال. الله الله. لا والله يرجف يرجف الله ابو يرجف. رزيقه. الرجال ذا قاعد يرجف والله قاعد ترجف. ابو رزيقه 5 صدقني ثواني. حطيح. 5 ثواني 5 ثواني. صدقني طاح حطيح. طاح طاح طاح. شوف العرق شوف العرق. اوه يا ابو رزيقه. خليك. يا حبيبي شوف لعيونك يا فارس. خليك. انا شوف ايش قاعد اسوي عشان الساريه. خليك. اعرف شو يلا. قاعد تسوي على خليك. الساريه عشان تعرف العضلات شنو. خليك. عشان تعرف التمرين اللي كل يوم طيب، اقول لك شوف. سوى دخلت على شنو. 174 ثانية شوف انت جديدة. مسوي لي ابو ضاي، انا بمد لك ال timer ونشوف. يلا انا ولا انت تكسب. همين. يلا همين. انا ولا انت تكسب اليوم. شاف العرق ده؟ اخليك تتروش يا فارس بالله. ارجع هناك فارس. فارس يا فارس ترى انت مسوي قروشه، اتفضل هناك لو سمحت. الموضوع بسيط. تعب تعب تعب. يلا يلا أنا تحدي. معي مثلاً دحين واقف بس. يلا تحدي. ده مقروشنا ده. تحدي انا وانت يا ابو رزيق اليوم، نشوف انت ولا انا. ايه كانه اخذ وظيفتي يعني. يلا انت ولا انا. فارس بالله روح هناك. انت قوي كابتن. تكفى خليك أنت هناك قوي. يا فارس. يلا. كابتن. اي مجدي ايش فيك استلمت عني المناوبه؟ ضحكتني فارس بالله روح هناك. يا اخي روح هناك، روح هناك. ما تقروش. لا هناك، ما هناك. تقروش، لا وسيبه اقروش، بحاله. انت روح هناك. البد. ايوه انت رجال، خليك ماسك. والله رجال. ايوه هذا الكلام. انت شجاع. هزاع بالله تفضل هناك. انت شجاع، انت شجاع، لو سمحت. انت شجاع. تتوقع ان الجمهور يشجعك ولا ما يشجعك؟ الجمهور يحبني انا. اكيد. يشجعني. متاكد؟ يلا. يشجعني الجمهور. الثانية. يلا نشوف. كم باقي؟ يا ابو رزيقه، مين الثانية؟ خليك خليك. نشوف يا ابو رزيقه. ابو رزيقه نشوف يا ابو رزيقه. ما يعرفوك شكلهم، ما رزيقه يعرفوك. ترى انت قاعد تعرق، ليش قاعد تعرق؟ ما قل لي. يعرفوك ابو رزيقه. جاوبني ليش تعرق؟ جاوبني يا طرزان، ليش تعرق؟ اعرق؟ ايوه ليش؟ لان هذا يسمونه أيوة، تدري. هزاع مسخن ها؟ عيال، هزاع مسخن. حيقدر يجيب. ايوه بدا يقول ما اعتقد. هذا حق التعب. ايوه ايوه ترى شوفوا رجله، ايه رجله ترى بقي لها شوية وتطيح. ها رجله ترى بقي لها شوية وتطيح. رزيقه سوي نفسك مجنون. رجله بقي لها شوية اسمعني والله، وتطيح. اسمعني. خلي ترى ايه كم باقي؟ أذنك رجلك لو عدت. كم باقي يا عبد الله؟ رجلك ايوه والله 70 ثانية. حبيبي انت أقل من 70 انت ثانية كمان. انا بشوف انت والله ابو رزيقه انا ما حوقف والله إلا لما تنزل. علمتهم درس. الحين لك درس 4 أبو دقائق. رزيقة. والله ما حوقف لين تنزل. انت وقفت خلاص. دقائق ابو رزيقه. 5 دقائق لك. انت بتنزل انزل. انا ما قلت لك لا رزيقه تنزل. خليك 50 تبغى ثانية. تنزل انزل. يمكن هزاع يقعد 10 50 دقائق. ثانية يعني 6 دقائق يا ابو رزيقه، 6 دقائق. يمكن هزاع يقعد ساعة معلق. ما شاء الله عليك. 40 ثانية يا ابو رزيقه. خليك خليك اي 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 خليك. 30 ثانية ان شاء الله جاية بعد شوية. قاعد ينتفض. 30 ثانية جاية بعد شوية. لا تسوي لي حتى رجلين. الرجل المقنع ترفع لي عينك فوق. اهدى. كفو يا الحساوي، انت كفو يا الحساوي، انت كفو. بالله شوي يا عبد الرؤوف، شوي عبد الرؤوف شوية. انتبه يدك لا يوقف الدم فيها. اسمع ابو رزيقه تردد شو ولا ال timer؟ ابو رزيقه والله العيون جمهوري. 10 ثواني. والله العيون جمهوري والعيون الحسا والعيون السعودية. 10 ثواني. الله 5 4 الله يا ابو رزيقه الله. دقيقة دقيقة دقيقة، تبغى تكمل ولا تنزل؟ اكمل. خليه يبغى يكمل، خليه خليه يلا كمل، خليه خليه ما في مشكلة. ايش ورانا؟ نجلس ننتظر. اليوم يجيك شد عض. انتبه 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 انتبه. ابو رزيقه طل فيه بقعد ليه؟ بالله اقعد للفجر. انتبه بس. اديتهم درس في الثبات، درس في الهدف، انتبه درس رزيقه، درس كبير. ابى اطلب منك طلب حلو، ابى اطلب منك طلب وانت معلق كذا ادي موال. تفضل. لا لا مو زي الناس، مو زي الناس. هذا وني. ادي موال انت معلق. يلا تفضل. خلاص بس. تفضل يا ابو رزيقه. خلال 15 يا شباب خلونا نسمع، خلونا نسمع. تفضل خلونا نسمع من ابو رزيقه. تفضل يا ابو رزيقه. بكيفي يا حبيبي يا حبيبي يا بابا يا حبيبي. الان العقل الباطن اللي يتكلم. ابو رزيقه تبى تنزل؟ انزل لا تكابر. 20 ثانية. بكابر. خلاص بيكابر، قال انا بكابر. كابر. ابو رزيقه عدل. 120 الان. يا شباب هذا اخر دقيقة، هذا اخر دقيقة، بعدها حنزله. 3 عشان عندنا مسابقات ثانية. 4 عندنا مسابقات ثانية. 5 ابو رزيقه وهزاع ناويين ما ينزلوا منها لين بكرة. عندنا مسابقات ثانية. لا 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 تحكم هزاع، ممكن الدقيقة الأولى. ها 8 ها ابو رزيقه ابو رزيقه إذا ما نزل ب 20 أنا ما أخلص. والله يا ابو رزيقه كفو. 10 كم باقي لك يا ابو رزيقه؟ والله 97 ثانية يا ابو رزيقه. هذه الثلاث الدقائق الثانية يا ابو رزيقه. والله طول. انت ايش اللي قاعد تسويه يا ابو رزيقه؟ انت قاعد ما شاء الله تبارك الله. درس في الثبات يا ابو رزيقه. ابو رزيقه ترى انت الى الان ما اديتني الشيء اللي انا طلبته منك. ادي موال زي الناس. 15 عطنا موال. مجدي كيف يديك موال هو لا راحتي. تفضل. 16 يلا قول موال ابو رزيقه. يلا وريك. ولا ابو رزيقه ليش خذيت ابو رزيقه المرحلة الاخيرة، ها المرحلة الاخيرة لو حركت يدك الوقت وقف. خلاص 17 دحين 18 سوي حركة الثبات. 19 هذه حركة ثباتك، ها لو فكيت يدك باي حركة انت خلاص وقفت. وربع اسمع انزلوا خلاص ابو رزيقه، انزلوا خلاص. ايه ابو رزيقه الرجال داخل ساونا ولا شيء؟ ها مجدي ها لا هو حيخش يسوي تمارين. يلا نزل، وقف الوقت، وقف الوقت. لا تفكر دقيقة، وقف الوقت. كم؟ قولوا لنا يا جماعة كم؟ أبو رزيقة أول شيء يا جماعة قولوا ما شاء الله تبارك الله، قولوا ما شاء الله تبارك الله. تقريبا 8 دقائق و20 ثانية. كم؟ اللهم صل على النبي. 9 8 دقائق و20 ثانية. ما شاء الله تبارك الله. نبدا مع هزاع. تجيب العشر زي السلام عليكم، بس جبت 9. نبدا مع هزاع. جبت 9. حينزل بدري يا اسامة، خذ مني. هاي ايوه اديني timer عشان مرة واحدة. حرك يدينك. اديني 10 دقائق، شغل لي 10 قول دقائق فارس مرة قاعد. واحدة. سخن العضلات. خلاص يلا حنشوف. جاهز؟ حنشوف. قول فارس. واحد. ذا عصب ما شاء الله. يا شباب واحد. بس فارس قال قول. الشيء اللي اكلمك فيه على طول سوي لي اياه. واحد، بس النقيض. 2، 3. توكل على الله يا وحش. ايوه يعجبني يعجبني. هذه وضعية اللي لما الكرة تتسطح يطلع. يعجبني. okay وريهم بالثوب ايش تسوي فيهم بالثوب. نشوف يا وحش هزاع. والله تعجبني والله مخ. اي انزل شوية تحت. لا خلاص انزل شوية تحت. لا هو لا تجلس فوقها، لا تجلس وين فوقها. جالس؟ أنت جالس عليها. الحين وين جالس الحين؟ لا انت جالس عليها، جالس عليها حبيبي، انا شايفك جالس. بس شوية انزل شوية، انزل شوية. تاخذ حقك. ايوه انزل شوية. هذه طالعه من هنا بعد. ايوه انزل شوية، اسامة انزل شوية. okay ايش؟ بسيط، اذا انا بجلس فوق عادي. okay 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 okay. هزاع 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 يا شباب، هزاع تفضل انشد. فهمتني كيف؟ الفكر يا إنسان لو أطلقته. ننشد يا كابتن، ها ننشد. لا لا وش ذا؟ انا اجلس فوق. لا يا حبيبي ما لك انت سواء، انت ما لك سواء. ارجع شوي، ارجع شوي. ارجع وين ارجع؟ ارجع، انت جالس عليها، ارجع. ماني جالس عليها. كمل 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 نشيدك، كمل كمل نشيدك. ما ابغى انشد، ما ابغى انشد. ما لا تهزه. ايه لو ما انشد وقف ال timer. ها انشد ال timer، وقف. انشد انشد. ما ابغى انشد. ايش فيه؟ لو ما انشد وقف ال timer يا زيدان. ترى ضايق رجلي والله. ايه والله ضايق رجلي وخلاني اشد. والله ما لك حق. والله ضايق رجلي يا جمهور. يا اذا ما انشد وقف ال timer. كلامي واضح. انا اشوف صح كلامه صراحة. تفضل. عشان يلا انشد انشد. لا مو على اساس انه مو فريقي. صح كلامه يا اخي، هو مدير المسابقة. اي انت جاي لي بكشختك هنا ما طلعت. لا كمل يا جماعة. نسمع نشيده ولا نسمعك يا اسامة؟ سيب الجرس، سيب. علي صوتك بالله. انت ما نظر. قيدونا من الاصوات هذيل. وين الشاحن؟ ها؟ كمل كمل. بديت تتعب. والله انك تعبتني. وين والله انك تعبتني. وين اللي مسوي لي انك مرة بتتعلق انت والله تعبتني بحركتك ذي. وهذاك يقول لك وريهم بالثوب. يلا وريك، انت كنت جالس عليه حبيبي. وريني يا ايش رايك في فريق المجرة؟ والله جاوبني بكل صراحة، عادي الموضوع مرة بسيط. عادي اتكلم؟ هذا الموضوع مرة بسيط. ازعي يا حبيبي قاعد اتكلم انا هو، قاعد اتكلم انا هو. لا تعلمت شيء غير قاعد اتكلم انا هو. ترى والله خلاه بيشد. لا توجه حبيبي، قاعد اتكلم انا هو. شوف والله خلاه بيشد، والله انا اعلمك ما في احد اعز من الله، اني الى الان فيني شد. حبيبي كمل كلامي مع كمل كلامك معايا. انا اكلم كلامي مع خويي حبيبي. انا مالي كلام معاك، انت رجل، انت رجل سويت بشد، وفخذي الحين مشدودة وسبب انت. فخذك مشدودة؟ نعم فخذك مشدودة والله من هنا بسبب دفتك، ونحمل المسؤولية مقدم مسابقة مجدي. اقول طول لك بس. يلا على طول. والله يا ابو رزيقه اللهم صل على النبي. بالله كيف؟ ايش قصدك يعني؟ مجدي يعني ايش قصدك؟ اقدر اجي عندك اسالك؟ تفضل حبيبي. ايش قصدك يعني؟ حاب اسالك استاذ مجدي. تفضل استاذ. كيف صاحبي كان؟ الله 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 استاذ مجدي. والله يا ابو رزيقه، ابو رزيقه، ابو رزيقه للمجد عنوان. طقبك اليوم مولع حبيبي. هزاع لا تعور نفسك، حتتعور والله. ترى يا شباب والله وحش. هزاع انت خلصت تعب كم دقيقة؟ كم دقيقة؟ 3 دقائق. لا ولا تفكر بالوقت. بس يا الله عاد انا احسب نفسي خلصت دقيقة. فوق الثلاث باقي 10. طيب يلا ابو رزيقه كم جاب؟ 28 ثانية. شوف انت تقدر تجيب اكثر. تدري عشان نغبنهم 8:21 ثانية بقول لك تنزل. تمام حبيبي. ايش رايك تقدم بدالي؟ ما حيطول، خذ مني ما حيطول يا اخي. خويي يا اخي خلنا ارفع المعلومات لو سمحت. يلا انشد له، تعال يلا انشد له، انشد له، انشد له. ايش تبغى انشد له؟ انشد له يلا يا حبيبي. لا تنشد لي، ايش ما ابغاك تنشد لي. عصفوري عصفوري لا يقول انا يلا بنظره من العين رحيمه تداوي كل ما بي من امراض سقيمه. الله يهديك على شدتك الرجلي، قسما بالله كنت مركزها صح. ما عليه ما عليه. انت رجال كفو. والمجرة يا كم باقي؟ كم باقي من ال timer؟ كم جوك باقي؟ اليوم كم ما هو باقي من عادي. أيوة. المجرة يا فؤادي. وحش جوك خلاص، خلاص. اليوم ما هو عادي. صفينا لاجل الاله دحرنا الشيطان الرجيم. صفينا لاجل لا، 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 دحرنا الشيطان الرجيم. صفينا لاجل الاله دحرنا الشيطان الرجيم. صفينا لاجل الاله دحرنا الشيطان الرجيم. عشنا الفرحة بدون يا رب ترزقنا النعيم. المجرة يا فؤادي جوك اليوم ما هو عادي. شد شد شد. المجرة يا فؤادي لا تقمص. جوك اليوم ما هو عادي. انت خلصت 5 دقائق الآن. عضلاتك خمسة؟ هذه. 5 دقائق. شد شد. بس 5. بس لا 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 لا، شوف لمس، ها لاحظ. يقول لا. لاحظ لاحظ. شد شد. لا شوف شوف شوف، ها. هات امسك حبيبي، خلي خلي خلي. بس انت شايف يا حكم. اسامة. حبيبي. يقولوا ما لقيوا الكورة يا استاذ مجدي. اسامة ممكن حق تتفضل. امس الكورة اللي تسطحت الحمراء ما لقيوها. ممكن تتفضل هناك. وين؟ مكانك. عندك؟ لا. وين؟ هناك. وين هناك؟ هناك ها حبيبي. سؤال. تفضل. منو اقرب شخص صدق؟ فارس. والله في البرنامج لا، ولا شخص برا؟ لك. بس حدد، قول له في البرنامج ولا لا، برا البرنامج. جوا البرنامج وبرا البرنامج. هو اقرب شخص لك؟ اخترت الشخص الغلط. لا، اخترت الشخص الصحيح وفي الوقت المناسب والإجابة المناسبة. انت بس كم انتبه. راح من الوقت؟ كم والله راح من الوقت؟ الوقت يا جماعة؟ يدي انا ما تهمني، هو كان 5 تنزل. دقائق، ال3 دقائق حط يدك بوضعيه واحدة ولا لا يا حبيبي، ما لا، خليته لا، يسوي أنت زي ما كذا. فرضت لا عليه. لا ابو لا، ما رزيق خليته. سوينا فيه كذا حكم. في الاخير. لا، ما سويته فرضت اخر دقيقة. لا لا، شوف غلط. حبيبي لا تتكلم، ها لا تتكلم، لانه نفس الوقت حق ابو رزيق في ال5 دقائق خلينا نسوي لا والله ما لا خليته والله مو يسوي صح. كذا. نسوي حركة. اول شيء سويت لي اشياء كثيرة غير ابو رزيق. قل لي يا اخي سويت انه ابو رزيق من فريق فارس خويك اللي اقرب واحد لك وتبغى تسوي زي كذا، انا عادي عندي. يعجبني يعجبني قل لي يا أبو رزيق. يعجبني. يا اسكريم توفي انت خليك هنا يا حبيبي. اسمع. الله. اسمع. مجد الدايم. ضغطك ضغطك. ما ضغطني ما ضغطني يا توفي، تفضل هناك. اول شيء يا حبيبي، اول شيء يا حبيبي. قل لي ترى عادي، اثبت ميولك يا اخي. ايه خافوا السارية ومشوا. يا ولد. شوف ما في احد. والله انت يوجعني، يوجع السبب أنت. لا والله لا السبب تجلس عليها وتقول السبب انت. السبب انت والله يا ولد. رجعني، ايش ثوابي؟ كم باقي؟ كنت مرتكز على ركيزة معينة، رجع ثوابي غيره. كم باقي؟ يلا كم باقي؟ وحش وحش. رزق كيف؟ والله انك وحش، والله انك وحش. على فكرة يلا. انت ما عرقت ربع العرق اللي هو عرق. يلا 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 يلا. يعني يلا. وضعك يلا يلا. بالسمبتيك. يلا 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 يلا. صدق، لانه الجهد اللي هو بذله اضعاف اضعاف اللي انت بذلته. okay، طب اسمع، انا عندي فكرة، انا عندي فكرة. ايش رايك احنا نروح اللعبة الثانية وانت خليك مع اللعبة؟ كم باقي دقيقة بس؟ ما اعرف. تمام. لا. ايش رايك؟ اعطيه الوقت. نروح اللعبة الثانية وانت خليك مع اللعبة. okay اقول لك فكرتك كويسة. طيب. باقي لك دقيقتين. طيب. خلي اسامة لحاله. 21. اسامة، اسامة تفضل هناك لو لو سمحت. سمحت، المقدم يقدم لو سمحت. اسامة تفضل هناك، فارس تفضل هناك. ابشر ابشر. انت ليه مقهور انت؟ يا شباب شيلوا شيلوا هذه الاغراض، شيلوا هذه صاحب الاشياء. صاحب، ايه واحد مرة شيلوا هذه صاحبي قاعد الأشياء، يقدم صاحبي. شيلوا هذه الاشياء. والله صاحبي قاعد يقدم والله. اقلب. ها يلا ها. يا شباب الفقرة هذه طبعا استاذ مجدي حيقدمها. يا شباب. ايش هي يا استاذ مجدي؟ هذه كل واحد يا حبيبي لا تفكها يا اسكريم مهند، ايش بك انت؟ يا شباب. اللي يجي جنب مكة. عندكم، ارجع هنا. انت والوانك التعبانة دي. عندكم تعال، تعال. صورتين، هنا صوره وهنا صوره. okay؟ انا ما اتدخل، واحد الا بس. انت واسامة، ابو رزيقه وهزاع امورهم شارك. طيبة شارك. فارس فارس. اسامة خليني افوز ممكن؟ فارس واسامة. تستاهل. عندك صوره قدامك وعندك صوره قدامك. أيوة. okay، اللي حيخلص اول هو الفايز، تمام؟ وين، على الارض ولا هنا؟ في الطاولة. تاخذ كل تاخذ هذا؟ ان شاء الله، تاخذ. اي اي. ان شاء الله انها تاخذ. اي انا لا، قلت لي ما ادري ايه، هو عادي. ما ها؟ شفت والله ما شفت. فارس لا تقلب. ابشر. واحد. يلا. طب اسمع، اذا تبغى تلخبط الخبط. لا ما حلخبطها. واحد. لا يا شيخ. واحد. اللي بيننا اكبر من لعبه. واحد. لا يا واحد، اثنين، ابدا. المجرة لما يخلص يا تقولوا لي. فؤادي. انزله. جوك اليوم. الله عليك يا اسامة، الله عليك يا اسامة، والله والله عليك يا اسامة، الله عليك يا فارس. يلا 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 يلا. مين قرب؟ مين قرب؟ مين قرب؟ اسامة، شوف، لا لا لا، لا. اسامة باين انه متوتر، باين. باين بدات ال تروح منه. يلا يا فارس ورينا انت ايش قاعد تسوي. اوه حتى فارس، يلا نرفع لك اياها يا فارس. اسامة حقته، يلا يلا يلا. انت روح يلا. مني بس. يلا انت انا روح واقف مني. بعيد عنك، واقف بعيد عنك. نشوف مين، نشوف مين، فارس ولا اسامة؟ فارس ولا اسامة؟ فارس ولا اسامة؟ مين قرب؟ مين قرب؟ مين قرب؟ مين قرب؟ مين قرب؟ مين قرب؟ يلا يا شباب ابغاها متلاصقه، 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 متماسكة، متواعده، يلا فارقه. بسرعة بسرعة بسرعة. يلا يا شباب. ما باقي شيء، ما يلا باقي يا لك شيء. شباب. يلا يقول لي أيوة، كم أيوة. باقي الاخ؟ يلا سريع تعبت؟ سريع. تعبت؟ ما باقي لك شيء، ما باقي لك تعبت؟ شيء. قول لي تعبت، تعبت، اعترف، تعبت. يا مجدي، ما تعبت؟ تكفي. تعبت؟ okay، لا لا يمديك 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 تكفي، عادي عادي. وسطنها وسطنها على قولهم، بسرعة، بسرعة، وسطنها. ما باقي شيء، ما باقي شيء. يلا يلا. بالله جيبوا لي هذا الفتى المعلق. تعبت؟ اعترف اعترف اعترف. والله مرة تعبت، اعترف. مرة تعبت. okay okay okay. كم باقي له هذا يا شباب؟ ما شاء الله تبارك الله، انت الى الان واصل يا طويل العمر 9 دقائق و20 ثانية. صحيح والله. 31 ثانية. نعم. يعني تعديته. إذا حاب تنزل انزل، إذا حاب تتعلق خليك متعلق. والله يا اخي بخليها لين 10. يلا فارس قرب، فارس قرب يا أسامة، فارس قرب يا أسامة، فارس قرب يا أسامة، فارس قرب يا أسامة. هم بلا ليل، ايوه هم بلا ليل. يلا فارس في عندك شيء غلط، في شيء عندك غلط، في شيء عندك غلط يا فارس. أسامة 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 برضو في عنده شيء غلط. يلا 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 يلا. لو تركزوا يا شباب في النحتات حقتها حتعرفوا، لو تركزوا في نحتاتها حتعرفوا. يلا يلا يلا، مين أسرع؟ مين أسرع؟ مين أسرع؟ مين أسرع؟ ها؟ أنا أعلى منه. أنت أعلى منه، أنزل حبيبي، تفضل بالنزول عشان بعدين نعلن من الفائز. يلا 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 يلا، مين قرب؟ مين قرب؟ مين قرب؟ مين قرب؟ أسامة؟ أسامة والله متناقض، شوية يزبط شوية يوخر، شوية يزبط شوية يوخر. فارس.